أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. سونا قرآن. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر. سبحان الله. वाह वाह सोना कुरान पढ़ो. إن قرآن الفجر كان مشهودا. سبحان الله. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك. سبحان الله. عسى أن يبعثك ربك مقاما محمودا. سبحان الله. वाह वाह सोना कुरान पढ़ो. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. سبحان الله. वाह वाह. وقل جاء الحق وزهق الباطل سبحان الله. إن الباطل